قرد سر ويس يفرح مقول ذا قبيل وين وجوج يندوس سانس اسمك فغو ضراني ثامر تقرد سر ويس يفرح مقول ذا قبيل وين وجوج يندوس سانس ايك فالفرح داي النيم كل ويرس تقل عقليس ثورة ثامر ثاقيم إذا قاستنا في خفيس سلحق فكدي ونزمي سناب فلاساك وينوفق يتسوق فلان ثامر تحكم سلحق فكدي ونزمي سناب فلاساك وينوفق يتسوق فلان أما كل العرش ينطق يندوين ما تشيس يناب في حلان ثزان ثمغك استد سنعي وثوايا نسبد زندر قاس مكام يزور يفهم يسنى مين ورثت سفنارا العراش موافق نسبد زندر قاس مكام يزور يفهم يسنى مين ورثت سفنارا اضغيتو الدار نتقن انانو تنسينا رام في حلان ثزين فنوض كستد سنعي وذت ويام الكياس قالت إذا تيقتم وقل ذي الحق ما تشذي السنغس ذو الدارنو ذن تسقولو فانترقاز الكياس قالت إذا تيقتم وقل ذي الحق ما تشذي السنغس ذكرد ثادر تقول أرقزا كرد توكيس في حلانة الزانة النضك استد سنعي وذثوايا مس خلي مثي خنوي وإذا كدي توالين ورست في لون أنا قست مزيق تودي نغازل في الأول السلام عليكم ضم قرآن في الأول مرحبا سون سهلة جيا مينو ثنتذيا تدي لنا سجي سجي سباري كدي نفجأ ولناغي وكنا دنوال عرسنا رسرثيا كن تغم مثلا يوم يدنا السجي نفك أهت أول إيوين ديدران صباح جي ذي زير أندان ولا أم قرآن العسكر نغ مس شنجريحة نتجل عند ذقش وش سجي العسكر نثام حديث تمرثن الزير أنداد يفكشر الهضور يقصحنا طاس عند وقد قد شن قلنا رسرثي وثني عجفر الحال إيه ثكلت نيضان إمي ما تشفام يضليس اللي يضلين هذا رد ذاقي أفين ديلان دي ثورق ثني الجيش نغلي دي طول الجيش يدي فغان ندان الناد بلي الجيش نغنى على عسكر شمن ديما نسن أطس دي السرثيث أشتاقي ولا عجفر الجزائريين أشتاقي أخف الجريسي دي فغوك دوثة جزائري سي 22 فبراير 2019 ألما ذا الساقي إيوا كنا ديني دولة مدنية ماشي عسكرية الشعبي هي يفرات ذا الرئيس لارمي إلا قد سوال على كازيرنا إلا قد زر شو جد فكالا كونستيتوسيون أخي أخفي تزالن أخفي غرزاني قرأي لنا أخفي خذ من تفرثين تفرنين وريفو طرف لاس الشعب 23% وين يدنا النوثني كان أشتاقي أكو لا كونستيتوسيون أكي بس شنقريحة أكو ذوي قد لانت يثقش وشتن العسكر ذنوثني إذي مزورة أعفسن لا كونستيتوسيون تمورثن الجزائر ذنوثني إذي مزورة ناند وترارا القدريث وريق ثقي نغيد دستورة جنسن
ان اثم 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 دوثا كنت مرثن للجزائر شاب سي الجهيس ينادن كوني ثامن دوث الناغضين النظن مثل لي سلوغون ذا الشعار تسد تفغن من كل الجمعة من كل ثلاثة أشحال ويا قيثورة أدنو غالي هي ساقي أدن في كاستقسي إي ثكلت النظن ماشي سان جاروث جاسبيغ إن شاء الله يبوس أنك فويا وكشي سقسي ناقي أتو غالي العسكرة تاع خلا فريديسة تاع خلا مضيقيسة تاع خلا مكانيس من كل يونا ذيلي ذكو فريديس كل كل يونا ذي يخدم أي نيز دفكا جوست موث من دوي ثاقي أث يخدم أساقي نوالي الجيشي هنا غاشن قري هاي هضرت نعرف لا فورماسيون عرف لي ميديا عرف ثغمس ثغمس ثمور الجزائر نعرف ثغمسة ثغمسة ثمور الجزائر هنا شي لا خاتش لي يذنا إلا خات سويثا في تمور إلا خات سويثا في الأمن الوطني إلا خات سويث أماكن قلنا نغضي الكير نكون يا ساقي ونزار هذا شو قدران ثغمسة يجي وكنا شحال يجي الحراك تجري ولا قد تمور الجزائر قرض ثغمسة يجي ورثولا راه شو قدرون دي برا ورثولا راه تيش لوين ورثولا راه الحراك شحال يجي وثولا راه وقد تونا الحبس شحال قال مزيان قال ندير الحبس ثغمسة يقول تنوالا راه تهضر ضعف في لاسن لافورماسيون قلنا لي ميديا قلت تمورثن الجزائر شحال ياكي وثنوالا راه قارن دبلي الجيش الى خذي ولا الكازرنا وثنوالا راه ديفوزي دنا ترونسمي يعني لي ميساج بوكذوذ الساقي هي كي نفقاو لنا انزر اسكو ثغمسة تمورث الجزائر ثنادا عندها الى تبون اسكو ثنا دا شو قحوس دا شو قهليك شو هريك يرا اسكو فكا يا زالي ويذوذ ذي الحقيس نا دوك الزر فيه شي وكنا ذي زر وكنا ذي زر شو قدرون ديت مورث اشتاق ياك في مش نقريحه ودي هضره راه في الناس نكون يا دنا هضر في الناس الساقي انا فكش تخسيني نفقاو لنا هذه لي ذي ذاك ذي البلاطو مس محمد الزواوي ذا مسناو ذي السرسيس ذا خدش السرسيس مس محمد الزواوي الزول فلاك العسله أزول فلك يا حسين أزول يوجد يغدي صباح سيسن إن شاء الله نسعدي ربقة في جارز الكذون أن أنقار أنسقار دش في مسلكني ولا الحل صحيت يعطيك صحة يذن طهر سيسر ولا غردنا أظن وطهر سيسر السنة مش حلو يجي تلي يذن طهر أزول فلك العسلم أزول فلك يا حسين يمس فريدن تيمس فريدين تلي زريع أورس تي في أزول ذم قرن في اللون ثان ميرتي ما دار ضم ثان ميرتي وين كنت خدم الله شي تقول ناري وين خدم لي جورناليست انا ثما يعطيك دي ميليتون من اورس تي في دونك ثان ميرتي ما دار ضم نسقر دشتي مسال شو زنست ثان ميرتي مس طاهر محمد يعطيكم الصحه هذه اللي ناسي تمورت من الجزائر ولا مشيت نهضرها في الجزائر بلا ما لان يلمزي تمورت من الجزائر موسنا ونسي تمورت من الجزائر هذه اللي نغماس بدر الدين بوعلاق انت هذا مستان ولا انت هذا نغماس هذا مغناس ديال هذا كوانار مس بدر الدين بوعلاق زول فلاك العسلامه سليم الزول فلك سليم الزول في ذيك الجنان ديال نغورك وذاك سولين ولا تيبي صحيح تعطيك صحة الحسين ما سليم معليش كيف كيف هذه كريم بوتاتا ولاد نتا هذا قداش هذه السرثيث في سعدات الحبسيه غادي يحكوا جوستومون في لي ميديا ياكي ما هضرنا الصحه في كاديك سعدان الحبس في المزيناكي كريم بوتاتا انت الذي كوباني نراج كريم الزول فلك العسلامه كريم وقال ولا شي تيذنا كريم بوتاتا يزمن الو كريم بون ولاش كريم معليش هاد نفذو نعم كريم بوتاتا ازول ازول فلاك ازول لا سلام ازول تنمير في العربية يعطيك شنو صح صحيت قم يذنا كريم ادن فدو ساكيس البلاطو هات نروح عبد الله الوالي نزر سونت بايتن شنقريحه الصباح هاكي امشي قمل جوستومون العسكر هاكي لان بيان سور لان شراي نغمس نقلان سي ذا نوي سي اليتيم انا على زيرو نغ لو ان تي في بيان سور غا يروح الديريكتور يروح انا مقران لو ان تي في حضرا في اللي تبلي لي ثاكي ادن ولي الصوند بيتاكي وادن اخر القيادة العليا للجيش الوطني الشعبي وبفضل نظرتها الاستشرافية تدرك تمام الإدراك أهمية الإعلام والاتصال وتعي جيدا المخاطر المرتبطة لا يسعني في هذا المقام إلا أن أذكركم بأن الدفاع الوطني يتطلب تظافر وتنسيق جهود الجميع أفرادا ومؤسسات بما فيها الإعلام الوطني للتصدي لكل التهديدات والمخاطر المحدقة ببلادنا وضرورة التكيف مع المتغيرات المتسارعة التي يشهدها العالم ومنطقتنا خصوصا وهذا بالموازاة مع تعميق الدراسات الاستباقية والاستشرافية ووضع الخطط الناجعة
الكفيلة بمواجهة أي طاري يهدد أمن واستقرار بلادنا ومجابهة التحديات الإعلامية التي أفرزتها تكنولوجيات الإعلام والاتصال من مضامين تضليلية ومغالطات وتزوير للحقائق، وذلك بالحرص على تقديم رسالة إعلامية هادفة بناءة توحد وتعزز التماسك الوطني. أكيد سلامي هي وقد مس شنقري حنز مرة نسلك يا جيس كمل يعني سي توجور لي ميم بروبو دي توالدن جدار كان كثير يعني لي تيرم الطهر سي سرير التهديدات المخاطر المغالطة التزوير الأمن استقرار الوطن التحديات الإعلامية اسكو نبا لامبرسيون أماكن شبيه ضرب أماكن ذا سلوي تمر تدي هضرون ماشي ذا مقارن لاسكا الزريد اماكن كنا انا الا سي سوي لا سي سوي لو اللي دنسكسو هذا فهم دونك دي تمرتنا كل شيء قيب كل شيء قيب اين كي قي قاد يخدم وسلواي نغ لي مينيستر نغ على تخدم الشيف ديتا ام قران لاسكار روح فهمي تكشيني اين ميال ميال اكدوذا باسكو كونتر لو بيبل باسكو الديسكور اكيا اكنا اثي دغرب ما راه تروح تكشم الداخل لي ديتاي انه ني كي زران دا شو غي قنيت مورث لو بوبل سي داينا لي ليفنسن الصغار هيان السكن لي لوسون دو ماتان جوسكو سوار ستادير ويزمير انا ديو غاي ادير في ادير في ديماني سيماني ستادير يا قاد يشنقريحا از ديميام كي قاد يحو از ديميام كي قاد يتخمم اونكور بلو كراف باسكو ما تكش هذيك شمر داخل المخ الغاشيه باش كنا نتخمم باللي شي نديري حيها يشبح داين لا يخدم يتمر تالور كذا هدو كما جمتان جوسكو سوار يسون تراين ارات ارات رزون ذي القاع اين كويزي زمر انا دير في التامورت اخطر لفات ديجا ديجا راداريس ارونار تسارتي تالور كنت ساغي لا قد يجي داخل بلو تقولنا نظن غادي الدار غادي الدار باسكو يتمران دونيتي ما راهي مي ميت ويام دي ماريكان انا اسكريو يدخل ديما نسي الدار تسرتي يضرد تضرد لي بروبليم انطرا ير وسلوايا قديم دو سلوايا جديد دا بروبليم قران هضرنا فينا مي جامي اسكي روح دو وين وسر ذا سير يند باللي انا كي قدر انا كي كيسي با نورمال ناك سوا ردوان نغ يند يند ديسكو داكور نان با نغ اسكي يقبل ناوي يقبل يقبل انا يسد مجال مجال كدود خاطر ضرات دي بروبليم لان غاشي دي فرونال وفريد ناند باللي دابا الناس اقروا قلت مرتو وغاجي فرد امريكان ويا شو يديو ديه دهدر ويا شو ميليتار ديه هضر لا ذا مشطوح لا ذا مقران لا ذا يماس يفوتي وجدود يفوتي وجدود يفقد سلواي سيت ضروا كان قالوا وجدود دي سلواي دوينات دوينيك كومونتي لاكتواليتي منو قدرنا في سارتي دونك البروبليم دي تمرت الجزائر كيف كيف ماشي حاشا دي تمران دونيتي مالا من فرنسا par exemple mi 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 zara in zara militaire ay nas asar dasi yehdar ta sertis nadi l'italie nadi france nadi de guna de l'espagne ya'rif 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 li wendi france nadi yehdar ikshit macron wala nas nas ou sam kani khatar khatar zara khatar nhni nthni youn kan dit morti kfaqan ifaq ya harosh fta izwara gak la ben ramdan ifaq zik yinad belli a problème tmourthna نكيني زري غنسدي كان لا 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 سور سينات لي بروبليم اكزمان دسترزات بتاتر يسا يسا بوك دافونس في لانا يناد باللي غروات الى قدا وين يخدم انت سارتيس انا يسعون اول زاث وين يخدمن وين وين دير بذن لي الشار ياك لي كلاشينكوف ياك ذوينات ياك يستخدم الدرع او ايو كان شنو غوايت يو نخدم انا شتا كينا روطار دونك تورا غيرسا وني مرا غزداريا عند ملان دي دونيث لو سول سلوغون دي قيمن لا بريموتي دو بوليتيك سور ميليتير اي لا قد روحن لي ميليتير كيا ويرنا كل نهضر دا فينات نهضر دا في الكوموندمون ميليتير باسكو الكوموندمون ميليتير اي دونجورو ميم با لارمي تورا اي لي دونجورو با ميم بور لارمي جوستومون باسكو نو قبلن قبلن لا كونستيتيسيون اريش غانيز دارينا فارانتبورت ما يموت مي لارمي فوتي نو اتاس لي كازان دا فوتي نو حاشا نو ثني حاشا نو ثني استا ديرو اذا نيك فوتين دي 50 مليون دونك دونك لي تا ماجور تو سي ان دونجي مامي لارمي ماشي كان يتمو تو سي ان دونجي مامي لارمي اي غا باسكو ما شقاو
soi-disant pour le maintien de la paix. أزدايرين غير ذا الفران تموت. سواء تفضل أن نفاش يطيح وتجي يعني أنا طهارة دون غلا. سمحي كان سمحي ما يموت ما يموت ستدير ما يموت نخسر ما ينغى نخسر. بيان سور. ستدير تخمن عداون دي فران تموت تيمورا النظام هذا تاكيد دونك سي ولالي ولالي. دونجي بور أن لارمي سي أن دونجي لو كوموندمون ميليتير سي أن دونجي بور لو بابل سي أن دونجي بور لارمي. يعطيك الصحة هذا ولالي بيد النظام ما يموت ما يموت نخسر ما ينغى نخسر. ذول سوزاليس موح موح زواوي السقي اسكو نزمرين نفر يو قذوذ نغوي قاذي ديس مقولين نغوي قاذي خدمة تسرثيث أماكن الجيش نا ساقي أعذوي سم قران سي لي ميديا سي لانفورماسيون سي مانا يلي يدفغن زيك نقن سوني مدن على الحبس ستورتوري المدن التصي خدمن مي ودفغن انا ودفغن ترى الاخبار هكا كثوره الساقي فيك فيسبوك فيك لي ريزو سوسيو دايور نسعى بعد جينيرال يهضر في ريزو سوسيو ديرونجيت المليح ونشتي لا بروف ما نسوالي الغشي يتساون الحفص ساقي سور ان بوست دي فيسبوك كاون الحفص نسوالي لي جورناليست كي مارشو با افيك لي ميليتير الور كو لي جورناليست نورمالمون الا قد غتفكر لانفورماسيون جوستومون ان ديك داوس لواي تمورث سي واحد تولا برسك تروا سومان ودي فانالا دون لي موند دون لي بي دو موند اونتي ما نوالي سلواي ايغاف 24 ساعه غتفكر الخفاري سان دايد دار اهرج فوالا ça dépend à ce qu'on a tfken l'information nous kuni yamakni adoura choudina tahar zkni le problème politique la légitimité fadra li 57 tasmi raskar les colonels tsin les civils le coup d'état de 57 qvel l'indépendance tmourthna donc c'était les colonels par la suite après l'indépendance c'était les généraux donc asabosagi ouzmanad kel khri wgdou chab izra achou d lhkoum o qzour d lhkoum o dbouz donc rachi zranou k achou darouna ama kni tkmiran itkmil o menou d gverdan ntswari lharak depuis le 16 février 2019 donc ntkmir amchouar مي سابوسكي مث مثورم اسمي يقري بوتفليقه افريل 2019 انو ديفون فيروريدو ليتا ماجور قايد صلاح حميد ديسمبر 2019 دونك نزار بلي لي ميليتير اكس الحين تمور ثقي سي سي لانديبوندونس اروسكي دونك سابوسكي داني ما كي غفت بون انو ديفون زيك Bouteflika, Gaid Salah, Assagi, Shingereha pendant, voilà, depuis quelques semaines, ça veut dire, nous arabes liques, c'est des militaires, et que c'est le Hun Tamurtagi, mais c'est le Hun Tamurtagi, donc le problème, il est politique, Assagi, qu'on a dit, qu'on a dit, qu'on a dit, qu'on a dit, un militaire, il y aura le caserne, لو بوليتيسان يخدم تسرثيث مي اون زميل راه نكمل اسبو ساكي اقرا نروحو ساشروف سافايت كوم لو تيتانيك اون سي با كيل مومون فاتوشي الايسبرغ لي زاليرتي سون توت روج او اون فا امشي سقار زمان بوديف او فا لالجيري دونك ساكي اون اليرت مو بيرسونمون جو باس ان ابيلي وارش ارثمورثنا لو كوفيد باغ اكزومبل يوغار دون فورس يلقى اندت les statistiques en soi des morts dans des états de Darwak d'afficher chaque jour le nombre de smith de tester le nombre de malades شحال نكوني انا وقت لقيت خمس ستاتيستيك عند ذا الغوفرنمون عند انا لي تكنوكراكت اسكو انت يوغارد اون فورس اسكو نسا ماشي ناغو سلوايا كاع شي قام اسكو نسعى للزرف اسا كي نكون نسعى للزرف جوستومون اين انفورماسيون انسى لو ميور سيستيم دو سونتي اون افريك اون موين اوريون دون لي بي عرب كلي مي اسا كي ذا مزوالو غير يروح على المان دونك اسا كي اميش انسى دي تسويث تسويث دوفون لا دوزيام فاغ اوتون لا بروميير فاغ الغاشيه سواري باغ اكزومبل يثمور القبائل موبيليزين نخم خدمنا اسميس لي مويان باش نستوبي بور كونترولي جوستومون واحد ديك الشمال دات ويفون السبو ساكي جي لامبرسيون اون رولاشي ان بو لا فيجيلونس اي لي طون دو روميتر اسميس لورغانيزاسيون اون بلاس باسكو يا ان دونجي مورتيل دونا تمثال تاكي واحد دونا تمثال تاكي نقيمات شي تحدي تمثال تاكي لارمي وكذا لانفورماسيون ان دا اذن النا اماكن لارمي كونفيرمي دا ساكي ما كنت انت تفيولي انت تيك تفيولي انت تي تمزوار و تيك عفسن اف ثمن دوتن الجزائر اف لا كونستيتيسيون اي فوتين كان شحال وياكي بيان سور فوتين نثني بوكارسن شابيوكي ندلا انا روح حسن كاستقسي
إمس بدر الدين بوعلاق انت هذا مستان لافوكا مس بوعلاق ازول فلاك تيكل تنظن يظل ينهضر ضعف الجزائر الجديده الجزائر ثمينو ثكني دلا ذي لي ديتون الجيش اساقي الجيش يعاود يفاضي تيكل تنظن ان داد يفك شغل ما كاين يفك الديريكتيف الى ميديان تمورث الجزائر امشي كلا خذ الحول اتونسيون ثاني نسعى المخاطر اتونسيون ثاني قرانا هذه الكرة التصيغ ديعوستنا التصيغ يكرهن امشي يعني الزمرات بلاصه ان داد الزمرات تصرصد امسلين اميغي مس بوالك سورا زرا ذاك ندني سيدي ديريكتيف خاطر يفو بونسي اوسي بلي لا واش يدي لحوم وي نزرا بلي ميم سمي لا قايد صلاح الى سيفي هذه خدم ام تي ديسكور لا في دان فوندردي باش يدي نيت هو اللي غني نيفون افو نيل الدير دي لي مارش كو ها كومونسي ترفزن الى مزيان افلا جيو نيا مزيان وثنينا او مثلا الحبس مي لا سوفي دي دي جوست اون اون جوست دي ما عن كان في الناس يضروا نشني سوراكا صافي دير باللي الا واش شو دي الحوني في كيس دي ديريكتيف هو كان اذ الحون دون سعو لو ميم ديسكور كي تيليارا تيليارا بوكو دو كريتيك راهو تيليارا يفون كو لا بريس نو دون با لي ريال انفورماسيون اعزاون لي ريجيم الجيريان دو لا بريس جو بونس كو نو سيلينا سي اكيد سي نيرسيد مي ان الجيري نزرايو لا بريس مي كتلحو يا ميم سيل كي اون جوي ان سال جو كوزوكزود او ديبي دو لا ريفولوسيون مي خمنا ان فيرمون 180 دوغري مي وعاود نو غالنا تسونين لو ريجيم سا ايتي ان سال جو سورا اوجوردي سي كو لو ريجيم الجيريان ا ترافير لو شيف ديتا ماجور veut combattre les technologies, veut combattre la technologie, chose qu'il ne peut pas faire. D'ailleurs, en tout cas, les Mzayen, ils ont fait des pour des publications sur les réseaux sociaux, surtout Facebook, parce que je suis dans les réseaux sociaux. Alors, en Algérie, c'est Facebook qui a fait les dossiers, il n'y a que Facebook. Ni Twitter, ni même des plaidoiries, ils n'ont pas fait les réseaux sociaux, ils n'ont pas fait. Il y a Twitter, il y a Instagram, il y a d'autres réseaux sociaux, mais il y a surtout Facebook, c'est le plus suivi en Algérie. D'ailleurs, nous avons l'information même sur Facebook. L'humain qui a été après plus d'une année, les arrestations ont été faites. Nous avons dit que nous avons dit les arrestations. ضايا نقيم شي طوح ذي تمثال تلاقيها كنا تنفك شي القريحه ما يشيني ذي تفرات نصبح حقي يعني الديسكوريس نصبح حقي ينيج تقديم رساله اعلاميه هادفه بناء توحد وتعزز التمسك الوطني وتدرك حريه حدود حريه التعبير اسكو كيما تشي ذا عفاس شنو يعني اذا ما استنى جوريست اسكو كيما تشي ذا عفاس عفوا نغلاف في قلان الى ساعه نغلاف ساكن انفورماسيون يثمر في الجزائر اذا نسقنا خلينا ديني الهضوره كي يرنا يحفر Justement. Aujourd'hui, je ne vois pas comment l'armée va s'ingérer dans le travail des médias, puisque les médias, ça doit être civil beaucoup plus. C'est pas les médias, c'est pas les médias. Ne finissent les médias. Aujourd'hui, c'est les médias algériens qui ne mêlent pas. Il y a un semblant de carence, c'est des médias privés, mais de jour en jour, on confirme qu'ils ne sont pas indépendants. Ils n'ont pas pu fabriquer une opinion, ils n'ont pas pu détourner l'opinion, ils n'ont pas pu convaincre l'opinion publique algérienne. Quelque part, le discours est vous n'avez pas réussi. C'est juste les réseaux sociaux. Ils ont les médias aussi, il y a une attaque aux médias électroniques, mais il y a une attaque je pense que c'est les médias électroniques, ça veut dire que les médias électroniques sont les voilà, plus la presse qui a affiché en opposition, vous avez affiché le soutien au peuple. En contrepartie, une seule chaîne contre une dizaine de chaînes, ça, ils n'ont pas réussi. Ils reflètent le à travers le discours. Je pense qu'il y a quelque chose qui se prépare.
je me demande pourquoi il s'adresse à la presse publique. Je pense qu'ils vivent dans une autre Algérie. Aujourd'hui, la presse, mais je suis public, mais la presse algérienne est totalement discréditée à une ou deux exceptions près. Mais quelques articles, je vais dire, monsieur la presse, elle est discréditée. Aujourd'hui, le peuple algérien ne lit plus beaucoup la presse MJ. Ne t'avaira en l'Khvara Figlan. Une scène de propagande, par contre, il t'avait à l'Khvara Figlan du Facebook. Il t'aimait. Pourtant, Facebook ne doit pas être une source fiable, mais la discréditation de la presse a fait que les réseaux sociaux deviennent une source fiable et ça a prouvé aussi qu'à travers les réseaux sociaux, tu auras une vraie source d'information, de vérité. En plus, c'est vrai que là aussi, Aurès TV, vous donnez la parole au peuple, vous donnez la parole, je vais dire même à tout le monde, peut-être que oui, c'est tout. Mais ils ont rien à dire par rapport aux opposants Glendegay avec des arguments. Et c'est pour ça, je pense que les médias aujourd'hui sont discrédités. Ils n'arrivent plus à détourner, je ne vais pas dire fabriquer une opinion, mais plutôt à la détourner. Dans les prochains jours, dans les prochaines semaines, ils cherchent à trouver un moyen de gérer l'information. L'information, on ne la gère pas, l'information elle se transmet. C'est le devoir de tout journaliste de transmettre l'information mise d'où ça, et pas de la gérer. La gestion du tout sécuritaire en Algérie prime encore une fois. Par contre, le peuple Hassan Degué, c'est une part d'où les Madaniya Meshi Askeria qui n'étudiera le congrès de la Soumam et qui n'étudie l'architecte de la révolution a vu très loin à l'époque. Je pense que c'est décevant qu'un ministre de la communication à Vihvar, il prend note, il prend des directives pour aller transmettre la presse, pour appliquer des directives. Et pourtant, Karasen Staraf, normalement, c'est l'histoire de la Rabia. En réalité, oui, en Algérie, c'est tout le contraire. Narcisse Grinet et Daouda, ils ont même joué un seul jeu à Koudoubi. يعطيك صحة مس بو علاق قيم يدنا سي تري امبورطون اسكو انتريسون اوسي اسكو دي اني دينا مس بو علاق امي انيش وغيثور الارميه كين شنقريحا يدي هضرنا كاكي يون غلاف المينيستر سي كو المينيستر زكا ديو يوك تي نقضنا كاع تيشكا اون ديريكتيف اي لي ميديا سي يعني ذي العجب سي اون بروميير ستادير نتا يقصد درا أرد أن أرن أن ذي ميرفاية ذي ملحان ذي شبحان يهان وزران فهم الميساج اللي كلار ستدير ما زران باللي ما مسونا سلاتريش Il n'arrive plus à convaincre. C'est-à-dire non, mais c'est que c'est pour dire, c'est pour dire que Mathieu, ce qu'il devine, ce qu'il dit, c'est qu'il y a les directives des Franzka, le décret des Franzka, le loisir, les médias. C'est qu'en vrai, c'est une grèche qui dit il a dicté, c'est tout. Il y a la direction à prendre. C'est-à-dire, il y a un dîner qui est de la direction à gué. D'ailleurs, le discours à gué est très dangereux. Bien sûr. Tout simplement parce que les journalistes se sont dit qu'ils ont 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 C'est l'aplavantrisme, c'est-à-dire c'est l'alliance entre la corporation, le quatrième pouvoir et Dinkara, qui sont censés être indépendants de l'exécutif, de législatif, des institutions militaires. Il y a une alliance, c'est Boussagid, d'Amfikadeka. Moi, je dirais, les années 90, Smilla, en plein terrorisme, la décennie noire, l'un des journalistes, quand même, crédible, il dit l'information, soit de la liberté. Enfin, on arrive à lire une quelques articles malgré la menace militaire intégriste, ainsi de suite. Et c'est Boussagui, la preuve.
il y a aucun on ne voit aucun article aucun journaliste de hasard par exemple à l'absence de Tebboune. C'est un cas donc le quatrième pouvoir il est soumis à la dictature militaire. Et juste un exemple. Il y a 20 ans on aurait pu avoir une liberté dans le soir où il passait Tebboune, par exemple. C'est normal. Et tu un exemple cette semaine nous voilà les élections justement. Une vieille démocratie américaine, par exemple, c'est une vieille démocratie, c'est une constitution qui n'a pas été touchée depuis deux siècles. Et quand un président perdant, il commence à faire la conférence de presse. En fonction. Oui. Il donne la conférence de presse et commence à se faire la fraude. Il y avait des chaînes de télévision qui étaient. Soutenu pendant son mandat, c'est CBS, c'est et ben il y a des journalistes qui prennent la parole, en direct, tu en face de le RN de 97, c'est pas possible. Donc, c'est une vieille démocratie. Et tu peux traverser une tempête, mais même sur les institutions, c'est de garder l'équilibre, de garder la réalité. Donc, on cherche toujours cette légitimité tant que les militaires au Chimnara, à la caserne, اي لي ميديا تمرت الجزائر لي ميديا كاين السنياك وهضرنا في اللون وهضرنا في الحراك اساكي يظلي 13 بوين هذه تيزي وزو اساكي الطاس اللي يظلي اون ديزان تاسيك توشرا عندي قسنطينه ذي سطيف ذي مديه ذي ورقله ذي العجب لي زاريستاسيون انجلاند تمرت الجزائر اساكي وي باسكو اساكي ما رسلو ذي الديسكور موكينا لي ديسكور ديال السيدة وساني عدن سيلو كوموندمون ميليتير سفجانت باللي يقلي فاكتور داني تا ميليتير اثنين داقي بور موا سي ان غراف ديراباج دو لابار لانستيتيسيون ميليتير مع لو كوموندمون ادي خدم دي ديسكور ماكي الشعب اموين للجزائر باسكو ريالمون غلطن دي الوقت غلطن ميم دي الشعب اون 2020 ميم لا مانيير هذيك لا كلمة اللي هضر سي فري تعدن كاريمون سي اون انترفونسيون ديريكت دون مانيير ديريكت في البوليتيك تكن دي ديريكتيف اي لي ميديا مي ياكل لي سيكتور ولا كارن ديما ديكسن بغانا تسبقنن باللي ذني ذني ايك حكمن سي لارمي اي الشاف ديك موتاكي الور مومون عند الجيود الزهري لا يتعقد دوله مدنيه ماشي عسكريه باسكو يزرع هذا شو يساوي الحكم العسكر مي سي ان غراف ديراباج باسكو وكذاكي افيك لي ديسكور وكذاكي في الوقت ما كي باسكو هضرنا هذا ما كان ايطا ديكار لا اشاك فوا يا اون ميناس اشاك فوا سا فدير بحكم انسن سوا تدو في كويتسن سوا اقلا كيت كارزن اي سورتو لي ميديا ولا لي ميديا ليبر وكذي لنا انديبوندون بار اكزومبل مع دي جورناليست انديبوندون اني وريتني الصوت الحال دي ريجيم ميليتير وتما الحبس انا ولا عبد السامي عبد الحين ولا خالد درارمي دو طار جورناليست شحال كنا ندير حبوسات باسكو سي العقليه لو ميليتير يصوض من جورناليست الى قضيلي تابع الى انستيتيسيون ميليتير دوزيامو لو بلو كراف باكي باسكو كدوده الجزائري زرا يركو لا ساكي ميديكال وكدوده الجزائري كوم ان كونسيونس ناسيونال بور ان شونجمون راديكال بور ان ايتا سيفيل يزرا هذا شو المعنى في ان ايتا سيفيل لو دونجي ساكي سا فو دير سا ريسك ميم لا ديفيزيون على انتيريور لارمي مريلي لو بوفوار الى اتيلي اون كونكيرونس ذي الشعب راه تدي خمن بور ان سيفيل راه يطفن البوفوار a-t-il une légitimité populaire, la concurrence à Guy, et oui, ça a l'institution militaire, c'est la loi de la force. Mais il y a un groupe de généraux, dans le commandement militaire, qui est le Zaïre, c'est la force, c'est le Zaïre. Ça va ouvrir l'envie pour d'autres, dans l'armée, c'est l'ambition, c'est le Zaïre, c'est le Zaïre, c'est le Zaïre. Ça veut dire vers la concurrence politique, c'est le Zaïre, c'est le Zaïre. Si le peuple a dit souffre, le gouverneur est neuf, à toi l'institution militaire, et c'est la loi de la force, et ça va risquer de créer des divisions à l'institution militaire. Parce que, oui, avec l'Akhliye Gizmer,
أزاوين تموت غلا ديري بغانا تسفقنن باللي لطا أساقيد نهني سيان جروب دي جينيرو ذنيتني ذلي التغر بصحي إمومي كريم كريم إمومي بغانا تسفقنن نشتاقين كوني نزرع أكدو ذي زرع شخلك ذي ثمور تتقار ذاك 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 يزرع أكدو ذي تعقيد دولة مدنية ماشي عسكرية إلا كومبخي لونجو وكدو ذا شحالو يجي إمومي بغانا دينين أسكو بوغيرسن أسكو كيس كيس باس سي كلير بلي ما راه تصدر ذوي دي خدمه البوليتيك كل ما نسلي الديسكورني الديسكورني ني با ديستيني وي بزيري ما يوهي الجزائري في التريكراف ما الى وضعنا تخمي من كني الور نتني ما الى تهضر دون 2020 يوهي الجزائري لا مانيير ني اي الجزائري ولا في الحراك ولا نمشي في التخمين يساعد دي ريفونديكاسيون مي انشكني سا فو دير بوغيراسن يا ان بروبليم اي ميم بور لو بوفوار سيفيل اي ميم هضرنت تعديت دي ميساج سا فو دير سور اماكن ماذا قلنا ماشو دنيتني يا ان ريسك ما الى ان بوفوار سيفيل الى قد لي ميتير راه يحكمن باسكو تجوستيفيين باللي تموت الجزائر هاتا ينقوت نتواغيت لا المصيبه لا المؤامرات يا لوطون يا ورد يوتن دونك الى قسي لارمي وتملي لك وتور دو لارمي يوكل انقاذل لو دونجي لو دونجي وفي نزراره اباري ذا شوت دونك يزيساي ادير بحال une partie de la population, ils essayaient de menacer d'un côté si des menaces et d'un autre oui, côté. Voilà, nous on a dit que le peuple, mais le peuple il a dit du genre, sinon voilà, à quoi ça nous fait que d'adorer la crise l'armée. Je veux dire que pour moi, c'est très grave la situation armée et qui va assumer, je veux dire, c'est le haut commandement militaire. Parce que les guides de la crise. Alors la crise réellement, c'est à l'intérieur du système. C'est le système qui est en crise. Il n'y a rien en Algérie. Le peuple algérien est attaché en paix. Le peuple algérien, il est conscient. Le peuple algérien a sagi. Sinon, qui a revendiqué. Et sinon, qui a une marque d'arrêt. Et sinon, qui a réclamé. Même arrive nous d'oulaïs. Mais là, une volonté au qu'il a fait le hal de la part bougavagi le pouvoir réel. قيم يذن مس بوتاتا دوغا لاغوريش انو حد نسل الى فيديو نولي يونو مقارن لارمي نظن مادي مس بوعلم مادي ذا شو دينا جستمون في لانفورماسيون في لي ريزو سوسيو ودنو لا يسعني في هذا المقام الا ان اذكركم بان القيادة العليا للجيش الوطني الشعبي وبفضل نظرتها الاستشرافية تدرك تمام الإدراك أهمية الإعلام والاتصال وتعي جيدا المخاطر المرتبطة بالاستغلال السلبي لوسائل الإعلام بصفة عامة وخاصة الإعلام الإلكتروني من مواقع ومدونات ووسائط اجتماعية التي أصبحت في وقتنا الراهن بمثابة ساحات معارك حقيقية لما تتميز به من سهولة في الوصول إلى الجماهير المدمنة عليها وقدرتها على التأثير فيها وقولبة آرائها وتوجيهها وفق مصالحها وأهدافها من هذا المنطلق وإيمانا منها بأهمية المضامين الإعلامية وما تفرزه من تحديات سواء على المستوى الداخلي المتصل بالقوات المسلحة أو الخارجي المتصل بالرأي العام الوطني وحتى الدولي في ظل ما يموج به الجوار الإقليمي من تحديات أمنية معقدة وما تعرفه الساحة الدولية من تجاذبات أولت القيادة العليا العناية اللازمة لمجال الإعلام من خلال الدعم المتواصل للهياكل الخاصة بذلك وحتى يتسنى لها التكيف مع التطورات الحاصلة في هذا المجال والتفاعل مع منتجاتها ورصد وتحليل مضامينها للمساعدة في اتخاذ الإجراءات اللازمة ضد أي عمل عدائي قد يستهدف المساس بأمننا الوطني ويحاول تقويض استقرار بلدنا. مورا طهر سيسير شو قذ شو قذن العسكر شو شو قذن ما تشي شو قذن سي الجهان الانفورماسيون لي ميديا ساكي دي تمور الجزائر اي ميد قرن نوثني نفهم ياك بلي الاعلام كاين انفورماسيون كاين سن نوثني ستادير لو بوفوار اللي سي بار تو لي موان دو
fabriquer un ennemi intérieur, un ennemi extérieur. Parce que parmi les éléments qui se font, il y a des éléments qui se font, des éléments qui se font, parce que il y a des choses qui se font, des éléments qui se font, d'autres moyens qui donnent une information qui se font. Tu vois, il y a la télévision, l'intox, il y a le mensonge. L'intox et l'infox. Voilà, voilà le pouvoir. Donc, d'habitude, il y a des éléments. Ils sont complètement déconnectés de la réalité et de la génération, le temps de la génération, parce que ce n'est plus la génération des années 80 à 70. Et ils rachètent. Ils sont les réseaux sociaux. C'est réglé. الجورناليست هذه النية ولا هذه كتب ان ارتيكل اسيني وقبل هذه يكتب هذه خدمه ماشي قريحه ماشي اللي تيكن على الديونتولوجي سا سي تري غراف كاين كريم بوتيتا دونك سي تي بروف سي تي بروف بلي ويني سون كومبليتمون ديكونيكتي دو لا رياليتي غير باسكو دي مليون دالجيريا كلان دي فرا ستادير وين الحبس انا غقيم Il y aura toujours des militants qui sont déterminés d'ailleurs, c'est des millions d'Algériens qui l'ont. Alors, nous menons ce qui est là, qui est là, jusqu'au bout. زمر ما تخمم كواز زمر ما تخمم انات الحبوس زمر ما تخمم لا جوستيس باش كنيا تسقد ما انات دي ميليتون مي لان دي ميليتون كي سون ديتيرميني او تو غان ار دفير و دي بوبلي ناس ازكا و ديني نصح باش يقدروا راه المود ادو غال غورش طاهر لان كي تغسو يم روح معليش ادو غال غورش الى اذن كريم كبير ذن غمس دا جورناليست اذن سي الجزائر كي كريم كبير ازول فلاك العسلامه مرحبا بك ازول مسخف الاول ازول كريم طول هذا الهضره في تمرين تدي لان الصبح هي اندا الى قريس مس سعيد شنقريحه عند اي هضره دا جوسكا دا ميساجي دونك لي ميديا السيكتور دو لانفورماسيون نسقرديش انت كي راهي تقسين اسكو لارمي ذا الا قاد تكشم ولاد كوان شتاكي يعني ولاد تكشم ولاد لي ميديا دي لانفورماسيون الو وي الو الو وي كريم كبير الو لا ماشي لا كيستيون وي سير لا كيستيون اك دعوده ني هاكي قال انا مازال نهضر جوستمون في لارمي ديال نهضر في لارمي الجزائر الجديده ساقي لارمي يديك شمن ديال انفورماسيون ساقي تولا تيم لي ليني ديال تيم لي ليني ديال الجزائر افيك سعيد شنقريحه نياش ميم لانتيتولي لا رونكونتر اسمي صرص هو تعزيز الجبهه الداخليه ومواجهه المخططات التي تستهدف الجزائر مش يعني زمر تعرض شني اون طونك جورناليست مس كريم كبير تمثلتي Écoutez, en tout cas, ce n'est pas la première fois que l'armée à chaque fois s'est exprimée sur des questions soi-disant liées à la sécurité nationale. C'est un dire depuis quand même certains, depuis pratiquement la période de l'effacement Bouteflika, de façon systématique, de temps en temps, il y a une sortie de l'armée algérienne pour dire qu'elle est là, la sécurité, donc elle veille et tout ça. Mais il y a même aussi la presse. Je crois que c'est pas quelque chose de nouveau pour moi. C'est à chaque fois, il y a un double discours en fait. À chaque fois, il loue un peu le rôle des médias dans la sécurité, c'est-à-dire de développer un discours comme quoi tout le monde est conscient, et c'est vrai. Mais dans les faits, dans la réalité, quand il s'agit de gestion politique, la gestion en tout cas dans le champ politique, on a vu comment tout de même la presse est malmenée, elle ne peut pas faire son travail. Donc, pour moi, c'est pas quelque chose d'extraordinaire, yani, ce que dit l'armée par rapport au rôle de la presse. Ça reste toujours du domaine du discours. Mais bon, est-ce que jamais
C'est quelque chose de nouveau, elle s'implique. Non, je ne vois pas. Tout simplement, c'est peut-être un peu le contexte, parce que c'est plein d'incertitudes. C'est un peu une situation un peu. بصح مس كريم كبير استقصي هذا دي فكني مانيش ولت كي سي كو اميك شتي الجهه اكذوذ ادي قار لارمي بزاف يتكشم ديال السرتيت بزاف يتكشم ديال الدونيت يعني وجزائري يقار الدوله مدنيه ماشي عسكريه لارمي مشى هذا ريبوندي جوستومون تروح تسملي وزير الاعلام الديريكتور لو ان تي في واش انتيني فوالا ساكي لاقا تعاون مي لاقا تخمم يذنا اسكو الى هذا وفراني اسكو جوستومون لا كونجونكتور يخفي ده الهضر ماس كبير صوضي وكن اتخمن ديسكورا ماكي غادي نسول ثغريه كي شوف اسكو سورا نسني ناك ايكوت tout le monde sait que la situation n'est pas normale. On ne vit pas dans un pays normal, c'est-à-dire sur tous les plans. Et puis le dernier, tout de même, Monsieur Diner, le dernier référendum a confirmé tout de même tout le divorce entre la population et les dirigeants, c'est-à-dire avec l'establishment politico-militaire. Donc, nous sommes Zarand, il y a un grand divorce. C'est-à-dire, ils le savent, l'armée le sait plus que les autres, parce que quand même, ils ont des services qui travaillent sur le terrain, qui ont un peu une photographie réelle du sentiment des Algériens. Donc, ils le savent. Donc, s'ils développent un peu ce discours, c'est beaucoup plus par Kédina pour susciter un peu ce sentiment par rapport, encore une fois, de remettre sur le devant le problème de la sécurité, c'est-à-dire parce qu'ils savent que les gens sont très sensibles à la question de la sécurité. Donc c'est un peu pour remettre dans le cœur du débat cette question. Mais M. Kine a c'est-à-dire... Non, la question, la question c'est que pourquoi la Hadora Gui m'a-t-il donné l'information à Tini Dinin, c'est tout. C'est que Wazir l'Ialam a Ginsen, il se m'a dit n'achetagé. Mais il finit une griha, il a fait l'Ialam a Sagadi, il est Hadef, ou a dit le Yuazis Tamasuk Watani. Est-ce que c'est les médias qui menacent Tamasuk Watani à Sagadi Tmour? Non, encore une fois, tu sais, il ne faut pas qu'on accorde aussi. Des choses à nos institutions qu'ils n'ont pas. C'est un discours qui est éculé, c'est-à-dire qui est vieux. Il n'arrive pas, que ce soit l'institution militaire, que ce soit le régime en lui-même. C'est un régime qui est dépassé par les événements et par le temps. Ils sont toujours dans les mêmes réflexes, dans la même phraséologie. Quand il s'agit de parler de la presse, quand il s'agit de parler du développement économique, de la relance. Mais ce n'est pas, c'est-à-dire qu'il ne faut pas l'inscrire comme étant quelque chose, une innovation. Ils sont comme ça, c'est parce qu'ils considèrent que la situation est un peu compliquée, donc autant appeler soi-disant les Algériens à penser à la sécurité, ils doivent se regrouper derrière leur armée. Donc c'est un peu jouer sur l'affectif. Sur l'affect plutôt que pour parler d'admettre l'existence de la crise et tout ça. Oui. Voilà. Sans plus. يعطيك صحة مس كريم كبير في رياضيتنا سي الجزائر زاو ساعات تصل الوقت تنمير ثلاثك ثلاثة ان شاء الله. اوكي بسلامة. صحيت في الامان يعطيك صحة. محمد عشان تبغى تهضرنا. Varie d'ailleurs le terme, enfin les dictatures. La dictature repose toujours sur la contrainte, la peur, la douleur, la propagande, qu'elle soit morale ou physique. Bien sûr. Donc, tu connais le système de la dictature algérienne, il est figé dans les années 70, ce qui m'a trouvé à travers toutes les institutions politiques, économiques, sociales. On a l'impression qu'on est bloqué dans les années 70-80. Ça n'a rien à voir. Et donc, à l'époque, c'est l'organe unique, le Mujahed, Chab, donc c'est dans ce journal, il contrôle les médias.
Donc Kassagi sont un peu dérangés parce que les Algériens, sur 40 millions d'habitants, la connexion sur les réseaux sociaux, peut-être une trentaine de millions d'Algériens sont connectés. Donc comment stopper? Parfois, et ça arrive, ça dit le bac, c'est un projet important à passer, à couper le câble, mais tu ne peux pas couper le câble éternellement. Voilà, ils sont exposés, donc ils essayent par la contrainte de faire taire le reste des journalistes indépendants, de ne pas écrire, de ne pas penser. Et voilà, donc même dans le brouillon de la Constitution, par exemple, certes des pouvoirs législatifs, exécutifs, il y a même des sénateurs dans la nouvelle Constitution, je crois, des députés qui sont nommés d'office dans des institutions comme le Conseil constitutionnel. Comme, alors que c'est pas possible dans une nouvelle démocratie, une nouvelle Algérie, tu peux pas mélanger les institutions. Chaque institution est indépendante. Donc qu'est-ce que Gouyagi Vranarawin qui nous ferme, c'est-à-dire qu'on parle plus et qui passe leur réforme pour pérenniser le système. Et donc c'est une occasion justement de tous les pôles d'opposition sous Gosmi démarrer le harak justement. Et les temps que les progressistes, les démocrates, toutes les couches de la société s'organisent autour d'un minimum pour justement faire barrage à ce système violent, comme toutes les dictatures du monde d'ailleurs sont évoluées, l'Amérique du Sud, sous le régime chilien, même Pinochet, qui était une dictature atroce, même la Corée du Nord, ils évoluent. Donc, à Ségui, on a l'impression qu'on a fait un saut 30 ans, 40 ans en arrière, et les enjeux futurs sont très, très importants parce que dans quelques mois, on ne sait pas, on va taper à la porte des FMI. Sur le plan économique, on est au rouge. Le plan social, des millions d'Algériens ont été mis depuis mars. Il n'y a pas de couverture sociale. Le Covid. Et moi, je suis justement en train de me dire que le Covid, on dit qu'il y a des souffrances, des tentatives, des moyens. Ça a les moyens. Les Chinois, c'est une force militaire. Ils ont monté des hôpitaux en quelques jours, en 3-4 jours, ils ont monté des hôpitaux. Parce que voilà, ils sont en train d'éradiquer le Covid apparemment. Ils reprennent vie. Mais voilà, quand tu n'as pas de communication, tu n'as pas de chiffres, rien n'est clair. On a ce qui se passe sur le kit Mourtena. Même à un moment donné, on a des fois le vaccin et tout, contrôlé, vendu à 20 euros, 15 euros. Comment j'en suis sûr que ça fait le marché noir. Maroc a déjà annoncé qu'il y a des vaccinés à Raouis. Exactement. Donc l'élite est toujours protégée. Malheureusement, le peuple, c'est à nous de s'organiser, de défendre nos acquis pour aller plus loin, pour avancer. Sinon, on est dans le danger. طاهر سي شنو ردنو غنهار لانتيتيود ديال لانكونتر ديال بوساكيت ولات نيغاستي دي امس كبير سي كراف شنو الدونجي قلنا يعني راس هو تعزيز الجبهه الداخليه ضد العدو جانت ميليتير ستادير خاطر لينمي انتيريور لينمي اكستيريور ايل دواف لو فابريكي دون ايماجينير كوليكتيف باسكو مرارا دقيق راهي الغاشيه باللي لا لينمي انتيريور تورا parce que nous tenions tout le contexte qui est là, parce qu'en réalité, on est dans un contexte révolutionnaire. On m'a dit que le contexte révolutionnaire, dans le Tmurt, le choix de la natidade de Onsen, de la révolution. Les réseaux sociaux, le truc, donc les réseaux sociaux, c'est un danger, un match, tout simplement parce qu'ils n'arrivent plus à convaincre, donc il faut mobiliser, il y a quoi de ça, il y a un achat. Bon, qu'ils utilisent la force, d'ailleurs, par étapes, les journalistes, donc il y a un travail qui a été fait derrière, en arrière-plan, tout simplement parce qu'il y a une appréciation des journalistes, donc les journalistes n'ont pas le droit d'être autonome, les musulmans, de l'information.
et l'armée, c'est les services de Fernandesen. سدفير مناسين انا دي جورناليست وثنتش جنرال غتخدم انا جيفي حرسنتن امشي سي ماجينير نورمال مولا رياكسيون لي جورناليست الساقي جورناليست ديال الجزائر اوتونوم وقال كيف غنخدم ناخذ ديمو قال كيف غنتسوض انا اخ فير جوستومون اي وكدود امشي قال قاتل لا رياكسيون سنا الساقي ما سلني والو لو كان ديليفري لو كان ديليفري لو كان ولاش لو كان ماشي عند لي رادي اين ثيما رادي لي ديريكسيون على لا ريداكسيون في لي جورنو مره لان يسرف شوفير لو كان دغا لا ستادير لي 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 اين لي جورنو ياك لي ميديا سون اوتونوم سي يدير دينا ثاقين باسكو تتسالا تتسالا باسكو يفو با مينيميزي باسكو يا دي جون كي يسي دو مينيميزي مينيميزي سي لو شيف ديتا ماجور يدير دران ستادير ديوان إكسان لي شار لي بلانديد فيرس دونك يسواد أتاكواد ضد الوحش زين تيفسن سبع قرا دونك ويا قرد نيني بلي سي با كراف سي نورمال نو سي با نورمال أنا كي خدم سي إكستريمون كراف أنا لو شيف ديتا ماجور سي با سون رول لا رول ينسى دي حرب في لي فرونتيير هذه دي رونفورسينات داخل الارما دي رونفورسينات لي فورماسيون لي ميليتير كنا دي نجهديت وينا دونك مينو ثني البروبليم سي كلا جانت ميليتيرنا ماشي دواكيد الشغيس 75 سنه نوايات وين تو كيز دايرين وكت دايرين تاود مزد واحد بربعان خمسي بردان اي كان قريب ان مينيت باش يشكشم البلتان داخل التفرات ستادير يترقيكا كي ترقيكا 75 سنه امشي راه يثرضن كين يون ذا شرف يا نيت تمغور هنا لي ميليتير نا مالوريزمون تمغورن تضلين تمغورن تضلين ستادير وليا تمغورن اين لا ساجيس تربح لا ساجيس ملي الكونترير تمغورن تضلين ستادير بلوس تمغورن بلوس فغانا دانستالين ان سيستيم توتاليتير لو توتاليتاريزم تورا نا با دو بلاس اون بلوس ميم لو توتاليتاريزم دي سبور النظام اما كي دينا نا بارك ديال تشيلي او موا يخدم ليكونومي بار اكزومبل par exemple le ni l'Espagne franco يخدم يبردان يخدم لاكويات يخدم ير ليكول صحه تجهد عدد في مرض ما تخما لو تور دو موند بين انت راكو عدت لي ديكتاتور اما لي ديكتاتور ثاني شي طوح شي طوح لحمايه تمرتنس ذا شو بروبليم ذا شو بروبليم نكونيا دي تمرتنا وي غينيا سي دي جون ا بار سون ريشير ا بار اين دوني دي بوست ا لور زونفون ا بار اين فير دي زونتربريز انا باش تعني مليار ولا شي خدمني تمرت دونك اي سون ميال جدود ستادير وجينيا فغان اصدر من تمرت واصدر من جدود اصدريا نكوني نضرب لي نضرب لي غير امشي كي جيني ستادير اوليو دو سبريباري لا سور لو تيرا بويسكي هضر في ناس في لا مونديالايزاسيون اوليو دو سبريباري سور لو تيرا دو ميتر اون بلاس ان دي زونتربريز ديفيرسيفي ليكونومي نو نهدا لهون اخي دعاونا على الكوفيد يروح دا دي فوتي يبيت 50 لعبة نزرتن سي كوستيمان ياك لي لوناتي فاركاني 50 لعبة باش تهسن لي بريزيدون ديت مورير حنا لا يحون انا ديال الماني تروح واحد السخان تشم السخان اين دون دوطرا ديال لي بيس كونديناف اين لي مينيستر تاغن شو شو كان اين كان نكفون باش هذاش ايوا كنا نلحوش تو حتى بروف بلي وي لا جنت ميليتير كي سي تان دونجي لا جنت ميليتير لو ديمونتيلمون de la junte militaire et il a cadre rohan il a cadre politique, politique madaniya machi askariya même mohamed oui next sna واش يشرح خدمه داخل الكازا واحد زواويه واحد زواويه غير تمثلت ولكن هكذا درنا تمثلت جوستمون بعدك جاوا سي كو عبد الدين بو علي قلنا ياك اهات عاش تبريبارين دا غنا ديني نسمانه يا قد انونسين الحاجه بالك تبريبارين لي ميديانسن بس كي شو راه شكو تروف بيزار مخدم من ميسا دان لا كونستيتيسيون جوستمون 23% on sait que même à 23% gonflent les chiffres oui. dans les 8-10% 4-5% des valables des valables des valables des valables des valables des valables 10% à peu près c'est à peu près l'équivalent l'équivalent décembre 2012 les élections et même Bousba Al-Zarag je vous en dis parce que au bout de 8 mois on fait un blic
الدوار ما كان قاضي لا بريس ميم الى قرنت شويه الحاجه باسكو لا الحون استدريمت امغناس سميس لي جورناليست فينونسي بار لا بوبليسيتي بار لا نيب دونك مي لا وسال راه مالوريزم موسانا راه غير سوردين وزمانا راه هذا شي مي داني سيرفيس اكزاكتومون ميم داني لا كوربوراسيون دي جورناليست دواف سادابتي دون لي نوفيل تكنولوجي لا يوت مي بون الخيال كان نتواليوك زيك نتصاد جورنال سي نتوالي طابون في داشتي ان جورنال لو موند ليبراسيون Figaro Macho, à Tsaft sur Internet. Donc, même les journalistes Tmourtner et la corporation, il faut qu'elles s'adaptent parce que les Algériens, c'est qu'elles n'ont que sur les réseaux sociaux. Absolument. Donc, il fallait, dans la diffusion, trouver d'autres alternatives pour justement échapper à la censure, à la menace. Voilà, évoluer. Mais je crois que le régime a sauf que là, les journalistes, c'est la censure avec les. Et même les journalistes, les journalistes, les journalistes, les années 90, manifestés, voilà, sur lesquels les avocats. Non, qui je me disais, corporation, est-ce qu'il y a normalement liberté le soir, le Watan, le Khabar, les jardins de Gimkaran, en France, une sévérienne par exemple, tu vois, là, une télé noire, elle hésine, elle est détourée, elle est coum, elle est la liberté, les journalistes de Mourtagi. Ce n'est pas qu'il y a des autres qui sont grèves, voilà ce qu'il faut écrire, voilà ce qu'il ne faut pas. Tu marches ou pas? Tu marches, bien sûr. Est-ce que c'est Boualaga, justement? Mais Boualaga, je suis malade de Mourtagi. مسبوع لك يقولون مسبوع لك يجزم ولا شيء يذنى كريم يذنى يقلع وي كريم السريض يمدوك لنا ذاكي يعني أفين يعني تغمس تغمس هذه تمورت الجزائر ذا شو سي الجهه اللي ظنها اساس شخصي يمس يمس بوعلاق مازال اسنسول التصيب وين يظل كنا دنيا ولا الشيني المزين مازال تكمل الحراك مازال يتكمل قوث قوث تمان قوث الجهه يعني على جدود يعني على نتوف غايا كاين على تكليوين اتص اتص بوين يظل ذا شو زمر ذا دنيا ذاك ذي مسلتك زاد كريم راح معليش ادنو غالا سابلاتو محمد ادو غالا غورشي هي تنيض دول اللي نايلها تنيض نورمالمون لي ميديا ياكي لو كان صح يعني فغانا فكنا زالي ما نسن ديجا ودفكنا زالي وقاديتني قارن وقاديتني تواليني وجذوذ ادفذونا هاتا ادينين لا شو قلان ادينين بار اكزومبل سبوز لا كيستيون فكنا استخسي اندا الا تبون لو كوراج دو دير لا ليبرتي دانفورمي سي Le, oui. la, le courage de dire, c'était ça le slogan Jacques le journal Liberté. Donc c'est vrai, c'est à eux d'abord de lancer l'alerte, de faire appel à Tsawani Rachid, Tsawani Cheb, les avocats, une corporation, Tsfond, et défend leurs intérêts, mais elle est devant la justice, des nouvelles lois, donc aux journalistes aussi, à Tsfond. امشي تفرنوا كل كوربوراسيون اللي ظن امشي تفرنوا امشي دفعوا جدود باش انزار ذا شو وغيريفيك اكس اني جورناليست وزعما راه اي سون بروتيجي يا دي لوا انترناسيونال سي با بوسيبل كان كتصرد لي جورناليست الحبس ولا لافير دراني فوالا داكتواليتي ركاز يخدم الانترفيو للشيف ديتا فيتور شيف ديتا فرونسي الفيتور شيف الجزائر من بعد سقان سي با جورناليست دونك سي سي زغرا وتقبل العقل دونك ا مومون دوني يجاق لا موبيليزاسيون انكمل جوستومون امشي دينا طه لا ريفولوسيون ديرونج انورميمون لو بوفوار سي لا سول سوليسيون سي لا سول التيرناتيف لو حراك مالغري ثور كالك دايور ادنوغ لو ريجيم ميليتير سان دوب سان اون دوبل شونس الحركه مس محمد اللي كلار افيك لي ميديا الحركه قراص انتم المذلول انتم سببنا يا المذلولين الورث اشاك فوا الورث الجنازه صحافه الشياطين الحركه كلار على هذا السؤال الورث الجنازه البولغا دونك عبد الله مزمر عندي في لا فيديو نهار مي يسيبل لي جورنيست لا باريس العصابه اي كومباني بوت فلاقه بون 20 ans الشياطين مي مو جو بارل يا اونكور كالك جورنيست كوميم كريديبل Il suffit juste sur le stade le courage, à Tfron, et le, j'en suis sûr, le peuple a été accompagné, a été aoun. Mais à Tkrim Rakagi, sur la botte d'un militaire, ce n'est pas possible. Dégage, dégage.
ديال يا قنوات العار تخونوهم بعد اليوم تتصوروا ديكاش ما تحشموش ديكاش ديكاش قنوات العار مس بوعلاك الحراك يعني فيك لي ميديا الجزائر فيك الصحافه يا كين غوا كيما يسمى انت الحراك يسمى يسن صحافه العار صحافه الشياطين ايفان يعني زدي جمامان لي كلير هذا شو زمر دار الدنيا وي سي دوبي مو دو مارس 2019 جوست ابري مي بدانا تانونسين بلي بوتليقا غادي يروح كو سيرتان ميديا بدانا تغورون ومن بعد دير كلي تغورون في كدوز كدوز سي ابارتي ذاك لي زاكلاسي دايرو حا غادي نيغ زراد لي زاني 90 سيرتان تيتر وفن صفاره 10 دو ماتان سوري غاز كان دوار ديال البيراليس مازال وين كيظلي لا رونكونتر ني خدمن يدوري دو لو كونترير سو زان اوتر تيم سي كو بوركو اوجوردي لو بوبل نو كروا بلو ا لا بريس بوركو نو لا لي بلو بوركو نو لا ريغارد بلو سا نروحو فون دي شوز مي ميس سيلي اي وين ناد هضرنا في لي تكنولوجي ني راسوراغ دي كونيكتين انا غلام لا كوري دو نور خلاص اون فاف نو ديكونيكتي دايور ديجا جوجل اي لي فيلتري باسكو زاز اون الجيري تخم جوجل بوينت كوم اون تي رونفو فير جوجل بوينت دي زد اي فوالا اي اتاس اتاس هذا نسميك لك انا اتاس لي ميديا دارنا بوعلاك و لي الجيريان و ساعنا ريلاكسي غرسن Oui, il y a beaucoup de médias qui sont censurés en Algérie, les médias électroniques. Radio M, Maghreb émergent. C'est vrai que la presse électronique n'est pas reconnue dans la plupart des pays du monde, mais d'après les choses qu'on a évoluées, les en Algérie, vous ne serez jamais reconnu avec ce régime. La presse électronique, alors que c'est devenu vraiment, en Algérie, c'est devenu, d'ailleurs, Bzef ou Lagachi, ils ont installé un VPN pour pouvoir lire cette presse qui est devenue plus crédible que les autres organes. J'ai toujours dit que le pouvoir dans le régime algérien se trompe d'époque et de génération. Et aujourd'hui, ce discours ni un Tchouali Bli, mi-Vestia, mi-2020, on cherche une stratégie pour se mettre à jour et faire une varon et les réseaux sociaux, ils ont 20 ans de retard, de Wenchtegikan. C'est cette génération aujourd'hui qui possède le monde dans sa poche. Je pense que a démontré que le régime algérien est devenu trop vieux pour elle. Et le régime algérien doit s'ouvrir sur cette génération. Normalement, au lieu d'ouvrir encore plus la parole, au lieu de libérer la parole, nous ne sommes pas en exar à travers cette rencontre. Je suis un poste de la sécurité. Comme si une presse libre, on va dire que c'est un peu de temps, non, c'est vrai, avec le même discours, alors que le système jacobin, c'est bon aujourd'hui, il ne peut plus vivre, surtout en Algérie. Le peuple aujourd'hui cherche à se libérer. Le régime cherche à clouer sa liberté. C'est ça le combat. C'est ça justement, avec vous, vous avez dit que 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 Le collectif de défense des détenus du Hirak, d'ailleurs, on a boycotté l'audience. Le tribunal nous fait un dispositif sécuritaire, vraiment, c'était bleu. Vous avez dit que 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 vous avez dit
Alors on avait décidé de boycotter cette audience parce qu'il y a eu beaucoup aussi de violations de la procédure. Bon, la violation, ce n'est pas nouveau. La violation, c'est là, dans tous les procès, sans exception. Vous laissez un procès à Abdel. Quand je dis la procédure, c'est très grave parce que le code des procédures pénales, c'est le code des libertés. C'est le code des libertés. Il y a eu violation sans exception. Aujourd'hui, nous avons décidé, à cause des violations, nées, on a décidé de boycotter, de voir une autre stratégie de défense. Tout ça, on l'a dénoncé à travers un communiqué qu'on a lu au juge et avant de se retirer. La plupart des activistes de Facebook ont dit c'est que les seuls procès les tribunaux à cause des publications Facebook, c'est tout ce qui concerne la politique. Il n'y a aucun procès. C'est vraiment très rare qu'un citoyen dépose plainte contre un autre citoyen à cause d'une publication Facebook. دونك ساقي مس بوعلاق ساقي كل بروسي غراندي ثمور ثاني الجزائر خاطر علاقه ماشي كان القبايل سي الشرق على ماذا الغرب ياكوي كادي تاوين تن باسكو هضران دنان دفكان دراي نسن دي ثيكتي وين نسن سي تو لا لوي ذيك كي سون اكوزي داتروبمون وي مي اسكو سي انتردي نو نسنوك كوز فينا لي بوبليكاسيون فيسبوك باسكو سي دي لا بلوبار تورا C'est Nourel, parce que Nourel, les arrestations ciblées, les activistes, ils sont tous les mêmes. D'ailleurs, mon mahdara, l'audience qui était le 3, le juge Médicchum, le dossier n'est pas pareil. Alors on doit renvoyer, quand le dossier n'est pas pareil, pourquoi on met 3 en prison? Et on relâche 5. On les met tous, on les relâche tous parce que le dossier n'est pas prêt. Non, paroisse activiste ont été, c'est ce qui se passe. Si Tizi Ouzou, c'est un exemple, c'est ce qui se passe à l'échelle nationale. Et là, je suis avec Mas Boualek, je suis l'histoire de les comités de quartier de Tizi Ouzou, c'est quoi? Les comités de quartier de Tizi Ouzou, il y a 15 comités qui ont signé une déclaration de Tizi Ouzou. Et chef de sûreté du wilaya de Tizi Ouzou, ils ont demandé, ils ont exigé, je ne vais pas dire demander, mais ils ont exigé la libération des détenus Yagi, surtout Flefanin Tizi Ouzou, Nchak Amirou, le Zahari, Zahraoui, ils ont demandé leur libération immédiate, parce que c'est des activistes. Flefanin, c'est eux qui ont pris en charge pendant toute la période de confinement. Ils ont pris en charge le personnel médical, l'hôpital, les malades. Ils étaient là, vraiment là pour désinfecter. Ils les ont remerciés en les mettant en prison. Ça, c'était un remerciement. Mais le Trenton, à cause d'un attroupement, mais il y a une publication Facebook, je vais dire, il y a 15 comités de quartier. Signé, ils ont déposé cette exigence sur un jour à Nivali. On sera le verdict la semaine prochaine, oui. Inch'Allah. Voilà, c'est ce qui se passe à l'échelle nationale. C'est ce qui se passe à l'échelle nationale. Même s'il y a Boumerdès ou l'échappas, le Hirak et tout. Mais il y a des procès là aussi. Les procès qui sont. Et M. Boualek, vous avez dit que par exemple, nous avons fait la SNATAS. Est-ce que vous avez dit que nous avons fait la SNATAS? Nous avons fait la SNATAS, nous avons fait la SNATAS, nous avons fait la SNATAS. Hussein, on n'arrive plus à suivre. C'est toute l'Algérie, dans tous les tribunaux d'Algérie. Et qu'il m'a dit. Il y a des procès dans le Hirak. Quand ça concerne toute l'Algérie, ça veut dire que c'est national, ça veut dire que cette protestation, c'est une protestation nationale qu'il faut prendre en considération. C'est pas en mettant. Est-ce que vous avez dit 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 que vous
نروح غير كريم نروح غير كريم بوتاتا. كريم بوتاتا جوسكو بو مازال تكملي هي كاين دينا مس بوعلاك مازال تسويني المزيان الجزائر مره سي الشرق الغرب غادي السويد بارتو هنا شي تصني ميليتون بنا الحفص باسكو كان في كانت تيكتي وين نسن دي الفيسبوك وي سي فري بين نظرا ساكي باسكو La réalité, c'est que le Hirak et le système israël, le Hirak, il y a des gens, Chabdzer, et tout le monde, et tout le monde, israël, la crise, ça me croit, c'est à l'intérieur du système. Il y a une crise, il y a une guerre. Donc, il essaie au maximum possible de voir qu'il y a des gens. C'est pour ça que vraiment, la terreur, vers le Hirak, vers le Hirak, des arrestations, il y a un climat de terreur parce que pour eux, mais toujours le Harakegi comme une grande menace on est mis en position de force il est en rupture parce que le système il est en rupture le système algérien il y a une donne c'est qu'il n'y a pas un pouvoir contre l'opposition qui n'a pas arrosé. C'est qu'il y a un système militaire contre le Chab. Donc, c'est très difficile ou qu'il n'a pas dépassé les tapagés facilement. Zalam, il y a deux derniers, il y a des gens qui ont fait des choses, qui sont surtout immigrés, le référendum qui est en guerre, sur une action de Hirak. Ça veut dire qu'il y a une prise de conscience, il y a deux derniers, يسولد الحراك بور لو بايكوت بايكوتي دي زيليكسيون و لا ريزولطا يتكيس الحق ويسبق نت بلي سوين فورس يسعى ميم دي مويان وكنا بيروح ادوتر فورم دو لوت اي سي بور سا كو سيستيم ميليتير باكي دونك تمغن قبل ميليتور في لي سيتويا ان بو بارتو كني دينا لافوكا بصح سي فريا كو لي تريبونو دي كونفوكاسيون دي كونداناسيون اكزيست اي بو بار شويه يوكنا تغضبنا در الكليما دو تيرور دي شعب يمكن ديجاجين شويه لا شارج لا كريز اكتاشي لو سيستيم يمكن يربح شويه هات من الوقت دا ريسبيرين شويه الانتيريور سينو لو كومبا كلير ساغي لي اونط لو سيستيم اي لو بيبل الجيريا ونتو غالرا لو ريفونديكاسيون برينسيبال كي دوله مدنيه ماشي عسكري. يعطيك صحه مس كريم بوتاتا ثمرتي مد لذيذنا غارتك تنظن ان شاء الله صحيت دوغال هي سبلاتو اشوف هذا دار نظام جوستمون جوج جوان شو دينا كريم بوتاتا لوبجيكتيف لا بور اي لا تيرور هاد نوغال لي زاني دو بلومب لي زاني دو بريز سا فو دير فير بور واش واحد يهضرون نكون سي لو ميليتير اوني سو لا بوت دو ميليتير اي باستا راح تخمش غنوان تشاغلهم ثقيمه الى حقد الوقت دنو غير حميك قال زمان لو ليس ما طوب الله يرحمه ربي يقارس تسال حوض صغار توحشتو الجزر قايلي لي زاني كاتارفان لا سيكوريتي ميليتير الكلي دونك مي سكي في بور سي سي كو لو حراك اللي تونكلونشي ان سوالي سي فري وراش لي مليون دو بيرسون لي ديتفون باسكو الكوفيد دي باسي با لا اون دوزيام شونس كسا لو ريجيم كوم ان 2001 افيك لي زاتونتا دو 2001 دونك اون ا باسكولو اون ا سونجي شونجي دو سوجي لو كوفيد باري مي ما تسوالي راه كني دالير مو تي موشن موستا كانيم خاص 35 بيرسون 10 بيرسون مي لام دو حراك اللي لا Elle va continuer. Même si quand même notre Smith, le doyen des facultés Majid Bechir, il n'est que le Harak, ça va durer dans le temps, des années, ça peut faire 7 ans, 8 ans. C'est la révolution pacifique, intellectuelle. Ou Fikra la Tamout, exactement. Donc, voilà. Et un tour, c'est vrai, un star, il m'a justement l'Ounas Matoub, et que la Forbi Smanaegi, Nalgia, Tsahmarbe. C'est les images justement Abdelhamid Zmaïd.
ان شاء الله. ولا انت يعني تروح فيكتيم مسكين بزاف وياكي بيان سور سي نورمال زعما يدينا غنغانت لو جو رسمي اكزيكوتين الوناس نغانت اي تو لي جور ال في في دو سا تايمات نسايوك تايماتين نمشي تحفي في التفاره ونسن دونك بوندون 22 ans تخمم افميس سولمون باش لو دوني تروح اون بي اختار كما زرض لو دوي باش بور فير ان دوي لقد زرض غنمي تصور لا فيريتي مالوريزمون مي ان شاء الله فا ليريتا لي زيريتي تكمل لو كومبا لوناس اي ميم لو قفاير اون جينيرال نكمل لو كومبا كونتينيو في دقه لوناس طهر اولا قالوا السينيور يما سما ما سي اون فودي تالوي باش يعرفون غاسوي ما انت تقرض كيني يمس القفايي مره خاطر سي فور باسكو ما تبكي صديقي من اين ما تبفل سي فور بيموت دونك فغانا سنقرنا خميس لو بوفوار ايسيا دي سنقرنا خميس شوف ديماني سي يغلط خاطر نتات ثنات ثناتي دوثو من يس باللي يمس القفايي مره نكوني دا نومن باللي يمتنا من نغنين سذا من نغنا لونكيت النيا في ما توب بشكل النيا عندي بن صح ذينات ذا نسوي لونكيت نكون وسن سالي حرا أنا ما كان نظرة أنا ويجن غنا سوي ما هذا فو هم صفات اللي هو يفضل هرا خطر يمكن يفدي تي نظرة نوي غنا بضيع تي نظرة نظرة نوي غنا بن رمضان تي نظرة نوي غنا بن وينات كريم بالقاسم علي مسيلي دونك سي تون بروف غاسوي يما ويجين ينقى هضرنا في الجزائر تجديد تقديم تاعنا متى ما يناكين دونك سي اون بروف ويجين يكسي ديفن كاكيا اللي كتب لي نسن ويتعدى يالا خاطر ولاش تي سي ديفن من بعد ما يروح تروح يوت ليكيب تو غاد طايط ستادير لي زيكيب تاع دايان ستادير نو ني ا شاك فوا يل دو فاين تو نو فلي بيان سور لا فاساد مي ديريير سي الميم فون سي الميم لي ميم بوفوار افاك نكوني نو من بلي بلا بيس بوت فريق كرم تي دياوين كرم دياوين لونكيت كرم دينين ابري غاز تكن لي زانسكريبسيون ابري تكن لاريار بلاين تي اف سي ونيمس فيها ريغلاند في راسي ني نو ستوب اخطر ماشي شتي السيستم نكونيا دونك تو نا با لو دروين تبارلي دسا تو ال دروين تبارلي دسا ça se fixe une autre mené ligne rouge donc c'est que la réalité le dire voir d'un autre profiter l'occasion pour chassiner Jamal Zenati de Gomatna flasia fort bien et gomak et quoi va vas en salah de bouz nous connait en khatron tsara de gna kitis dairini mara khatar din garid de daran de smourt le jazair en we get a cinq le pouvoir tun le peuple est mitsat de asna la tajmil til sisin de jana giglan di habs igik punana ti makia ile ionati imodan ik punana li لي بافاتيك بوين ناس ودوفان راه ميم با غاينا لي تابلي راه رسن لي ميدسان اي سي سا لا رياليتي سا كي بوسان وياش ميم با وسن خدمنا راه ميم با لي تيست داخل لوبيتال راه لي ميدسان سي تري تري دونجورو انا كدي ضارون نو ثني تحاربنا راه في الاول كون ويحارب حتى في منون الا الماسك تاع الماسك الجزائر خمس باش كنا تحارب ما في منون باسكو لي كوميتي دو فيلاج دوف سو موبيليزي بارتو باش كنا تحاربت هذا امبوزيت انا لو كونفينمون ماشي حاجه يقيني باسكو بوندون 7 موا راه ورينا راه تورا ميم لي كوميتي دو فيلاج دوف بونسي ا سا نكيني زرد جرح ويومي تشوغي حاجه يقيني ولا كونفينمون سي تا او داينا الصغر نرى ونسم باش الدار طربين 7 موا اللي قاعد تنمير طهر سي سرير يروح انا يوم بارك انا ساقي ميدسان دي زوزوغ لا فامي دكتور محمد ملبوسي الله يسعدك بريزونت مي سانسير كونديرونس لا فامي ملبوسي جو بونس افلاسيون ملبوسي دكتور ملبوسي يعطيكم صحة تنمير موح زواوي تنمير طاهر سي سرير تنمير في بدر الدين بوعلاق كريم بوتاتا كل مثي كل ويبو دوك ديقم دي نهار ميتر ودينا يعطيكم صحة كل نجدي لهنا وقت تلويث ياك جوستومون ديك لي زيماج الجنازة قلنا على الجاف لا يعرفوا ربي قلنا دينا لا إله إلا الله محمد رسول الله. نسيت ونسيت
الفانية سيني ما كدت وذري ما طار تنسى الدنيا الفانية سيني ما كدت وذري ما طار شغلني من تندوش الرم يا ونوري حبر وصكاس شغلني من تندوش الرم يا ونوري حبر وصكاس وشينا نكذا القوي غير قرعات المدنداس لا إله إلا الله لا إله أقليل من جل وفاق ألهم ورد يطقال أيون يخدك صبرتين أتر وغقل غنالك أيون يخدك صبرتين أيب الله لا إله وانك رجعت اللي داو ما كسروا